ولك يابا ها ما يكون صادر ولط القحب الشرس الاردنية بالقنادر المتشنجل على هاي البصمة مظلومة بن ديار الزور. البصمة صاعدة لعيون قناص ارهابية، تعاول الشرس الاردنية لاني كمك هسه وادفع بكسمك البنسه، وانت قحبه مثل البسه لاني اختك الخرسه، وانا صقار بيكم فتحه العام نط بالنعال وخرسه. انت قحبه اردنية يا شرسة، هاولك بناعة العيار، لاني كمك بالزور اطلع من كسمك البخور، لاني كمك واختك بالدور. تعالوا لك انت خاروف مال الشرسة الاردنية، اخوي القحبه المسمي بروحك دير الروح، لاني اختك عالسطوح، لاني كمك بكسر مفتوح، انا بنيك اختك كلش مفضوح، لاني اختك انا يسموني المجروح، امك القحبه من ضربات عير صارت تنوح، وعارف كس اختك نقوح من بلعت العار، لاني اختك وهي من ضربات عير صار اسمها بوح، اخذ كنينك نزل بقناصة غابية، لاني امك بالمسقط لا افتح كس امك وهي من ضربات عيره صارت تعد، واختك على عيره تقعد، ولد بلعت العار شخص الاردنية ودير الروح، لاني خواتكم بكل صراحة، لاني امهاتكم حتى الراحة، خواتكم من ضربات عير ما تاخذ استراحة، يقولك يا خل قحبة دير الروح انا اعطيك النصيحة، واختك تاكل الصفيحة، امك تبلع العير وتصيحة، ولد بلع العير ابوكم يسوي لكم اياه كسيحة، وعمتكم قناصة هابية من خواتكم وتقعدها على المرجيحة، ولد بلعت العيار لاني خواتكم على الباب، لاني امهاتكم انا والركاب، خواتكم من ضربات عير صار الزر بزراب، وانتم تسوون حالكم فطاح المال راب، اعرف خواتكم كلش حباب ولد القحاب. زاد الصدور بينا زامطنا.